مروچی ما گپ کنیں شاعری و ایشی ءِ ردوم ءِ بابت ءَ۔ اے ویڈیو ءِ مول و مراد پہ نودربراں شاعری ءِ کسانیں پجارے دیم ءَ آرگ انت۔ شاعری یک ازمے، اے ازم ءِ کوہنتریں دروشماں شمار بی۔ شاعری چی یے؟ پر ایشی ءَ ہر کواس و پولکار ءِ وتی ہیال و لیکہاں۔ شاعری ءِ پجار وڑ وڑا کنگ بی۔ انگریزی ءِ نامداریں شاعر شیلے گوشیت کہ Poetry is the record of the best and happiest moments of the happiest and best minds. T S Eliot نبشتہ کنت کہ Genuine poetry can communicate before it is understand. ہمے وڑا اردو ءِ نامداریں شاعر فیض احمد فیض گوشیت کہ شاعری دل کی سچائی کا اظہار ہے، جو بات زبان نہ کہہ سکے، شعر کہہ دیتا ہے۔ اردو ءِ نامداریں نگدکار ابوالکلام قاسمی نبشتہ کنت کہ شعر کی تعریف کے متعدد نظریے ہمارے سامنے موجود ہیں۔ کسی کے نزدیک شعر میں وزن کو اہمیت حاصل ہے تو کوئی تاثیر کو اہمیت دیتا ہے، کوئی جذبات، تاثیر یا اثر انگیزی کا قتیل ہے، کسی کے نزدیک تخیل کی اہمیت ہے تو کوئی ترنم اور خیال کو شعر کی ضرورت قرار دیتا ہے۔ بلوچی ءِ نامداریں شاعر عطا شاد گوشیت کہ شاعری ءِ عمل ءِ مستریں چمگ زانت انت۔ زانت ءِ جتائیں ساہگاں گوں کار کنگ، کار گرگ شاعری ءِ درجگ ءَ ودینیت و گیش کنت۔ کریم دشتی ماں وتی کتاب شرگداری ءَ نبشتہ کنت کہ المیں شاعری ءِ دو بہر انت کہ آ ماں شاعری ءَ بئیگ لوٹ انت۔ آ دوئیں چیز اندری پکائی، بزاں داخلیت ءِ پختگی، و دری پکائی، بزاں خارجیت ءِ پختگی۔ اندری پکائی درستاں چہ پیش کئیت و شاعری ءِ نمیران کنگ ءَ، و دری پکائی پہ سماجی شعور ءِ پختگی ءَ ہم لازم انت۔ شاعری ءِ اے صفت و پجار دگر دگر انت، بلے زانتکارانی گوشگ انت کہ شاعری ہما زبان انت کہ مانا و جوزگاں پہ رد و بند، گوں جہلانکی، گوں براہداری، گوں وش زیمریں پگر و ہیالی ءَ پیش کنت۔ شاعری وتی ساچ و قالب بزاں اسٹرکچر ءَ زانگ بیت۔ ارسطو ءَ ماں وتی کتاب پوئٹکس ءَ نبشتہ کتگ کہ شاعری وزن، وش زیمری و بیانیہ ازم انت کہ ماں ایشی ءَ کسمانکی رد و بند و زندگی ءِ عکسگیری ءِ داب مان بیت۔ زانگ بہ بیت کہ ارسطو ءَ اے گپ کوہنیں یونانی کسمانکانی بابت ءَ نبشتہ کتگ کہ آہانی کسہ شعری دروشم ءَ بیان کنگ بوتگ انت۔ 20می کرن ءِ نگدکار آئی اے رچرڈز کہ دروشمی و عملی نگدکارے زانگ بیت، آئی ءِ گوشگ انت کہ شاعری ءِ اصل جوہر آئی ءِ تہا موجودیں تکنیکاں۔ چہر، شبین، زیمر و چیدگ شاعری ءِ بنکی پجاراں۔ شاعری ءِ گچینی زبانے بی، اے زبان چہ ردانک و ہرروچی زبان ءَ جتا بی۔ نامداریں شاعر ایزرا پاؤنڈ ءِ گوشگ انت کہ شاعری ءِ زبان مانا ءَ چکاریں زبانے بی۔ زبان زانت رومن جیکبسن شاعری ءِ زبان ءَ لبزانی رد و بند، تکرار، آہنگ و چیدگی درشان ءَ دروشم زرتگیں زبان ءِ نام داں۔ شاعری مارشت و جوزگانی درشان انت۔ مارشت و جوزگانی درشان ءَ درستاں گیشتر مہر ارزشدار انت۔ اے مہر گوں وتی ذات ءَ بوت کاں، گوں وتی دوست ءَ بوت کاں، گوں وتی سرڈگار ءَ، گوں کلیں عالم ءَ، گوں سرجمیں بنی آدماں بوت کاں۔ شاعری بس نبشتہ کنگ و یلہ دئیگی چیزے نہ انت، یک السی و ربیدگی چست و ایرے۔ نوکیں دور ءِ دستونک و لچہانی الہان بہ بنت کہ پہلوانانی گوشتگیں اہدی بلوچی شعر، سور و سانگاں گوشتگیں نازینک بہ بنت کہ ساربان و درانڈیہانی زہیروک یا نڑ و سر ءِ دستانگ و ڈیہی، شاعری ہر رنگ ءَ ربیدگانی بہر انت، راجدپتر ءِ ساٹوک انت، اخلاقی سر و سوج و پجار و دودانی پہازوک انت، مہر و محبت ءِ کلوہ و پیغام انت۔ کالونیل و پوسٹ کالونیل ءِ نگدکارانی نوکیں وانشتانی ردا شاعری سیاسی گہگیری و بنی آدم ءِ پجار و ہستی ءِ درشان انت۔ شاعری چہ کرن و زمانگاں بنی آدم ءِ درشان و درانگاز انت۔ دنیا ءِ کنڈ و کشوراں بازیں رنگ و دروشماں موجود انت۔ چو گوشگ بوت نہ کنت کہ شاعری اے چیز ءِ نام انت یا ایشی ءَ مردم پجار ءِ یک حد و بندی ءَ قید کت نہ کنت، بلے کساس کلیں نگدکار و پولکار اے گپ ءِ منوک انت کہ شاعری مانا ساچی ءِ، بزاں مانا ءِ تہا مانا ءِ کشگ ءِ یا مانا ءَ پد مانا کشگ ءِ، جوزگ و مارشتانی گوں شدت ءَ بیان کنگ ءِ و زبان ءِ گچینی رنگی ءَ کارمرز کنگ ءِ ازم انت۔ شاعری ہر راج گورا، ہر سرڈگار ءَ ہست انت، پمشکا سرجمیں عالم ءِ میراث انت۔ بلوچی ءِ وتی شاعری ءِ، یونانی و مصریانی وتی، ہند و سندھ ءِ شاعری ءِ وتی رنگے، شام و فارس ءِ وتی۔ یورپی شاعری ءِ بنگیج روم و یونان ءِ دزکپتگیں شاعری انت۔ ہومر ءِ ایلیڈ و ورجل ءِ اینیڈ جنگانی بیان انت۔ نیامی کرناں دانتے ءِ ڈیوائن کامیڈی مذہب و فلسفہ ءِ ربیدگ ءِ شعری درشان انت۔ شیکسپیئر ءِ شئیری کسمانک ءُ سانیٹ یورپ ءِ کلاسک شاعری ءِ کمال گوشگ باں۔ 20می کرن ءَ ماں یورپ ءَ جدیدیت بزاں ماڈرنزم ءَ نوکیں ساچ ءُ کالب، نوکیں چیدگ ءُ نوکیں تجربہی درشان داب دیم ءَ آورتگ انت کہ اشانی سروک ٹی ایس ایلیٹ ءُ ریلکے ءِ وڑیں شاعر گوشگ بنت۔ رودرتک ءَ عربی شاعری دنیا ءِ کوہنتریں شاعریاں یکے۔ عربی ءِ کلاسیکی جاہلی دور ءِ گمنامیں شاعر بہ بنت کہ امرؤ القیس ءُ ابو نواس یا نوکیں دور ءِ محمود درویش ءُ نزار قبانی، عربی ءِ شاعراں ہر وڑیں بنگپ ءُ ہر وڑیں زیمر ءُ آہنگ ءُ بحرانی تجربہ کتگ۔ فارسی ءِ کلاسک ءَ مولانا رومی، حافظ شیرازی ءُ فردوسی ءِ وڑیں شاعرانی نام ءَ، نوکیں شاعری ءَ فروغ فرخزاد، نیما یوشیج ءُ سہراب سپہری ءِ وڑیں نام کاینت کہ اشانی شاعری ءَ وتی دور ءِ سیاسی ءُ چاگردی، ربیدگی ءُ تبزانتی تک ءُ پہنات ماناں۔ زرباری ایشیا ءَ سنسکرت، ہندی ءُ اردو ءِ کلاسیکی شاعر کالی داس، بھگت کبیر، امیر خسرو، میر تقی میر ءُ مرزا غالب، بنگالی ءِ رابندرناتھ ٹیگور، سندھی ءِ شاہ لطیف، پشتو ءِ خوشحال خان خٹک، پنجابی ءِ وارث شاہ ءَ گوں شاعری ءِ جمالیاتی قدراں، گوں سادگی ءُ فلسفیانہ پگر ءُ لیکہاں ہر وڑیں بنگپ ءُ ذاتی تجربہ بیان کتگاں۔ دنیا ءِ ہمے باز رنگ ءُ باز جہتیں شاعریاں یکے بلوچی شاعری انت۔ وتی کلاسیکی رنگ ءُ داب، وتی زبان ءُ بیان ءُ وتی ربیدگ ءُ دودمانی پژدر ءِ بستار ءَ چہ دنیا ءِ ہچ شاعری ءَ پداتر نہ انت۔ بلوچی شاعری یک ہماگیر گوں بلوچ ءِ دودمان ءُ زندگی ءَ بندوک انت۔ ما وتی آؤکیں ویڈیواں بلوچی شاعری ءِ کوہن ءُ نوکیں تک ءُ پہناتانی بابت ءَ سرجمی ءُ برجمی ءَ گپ جنیں۔ بلوچی plate form YouTube channel.